بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا صدق الله العظيم. ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة
ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر بسم الله الرحمن الرحيم لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه سبحان الله بلى قادرين على أن نسوي بنانه سبحان الله سبحان الله بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة سبحان الله سبحان الله فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر ما شاء الله ما شاء الله كلا لا وزر إلى ربك
ربك يومئذ المستقر ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر ما شاء الله ما شاء الله. بل الإنسان على نفسه بصيرة ولو ألقى معاذيره. سبحان الله ما شاء الله ما شاء الله. بل الإنسان على نفسه بصيرة ولو ألقى معاذيره. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله. سبحان الله ما شاء الله. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. سبحان الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ما شاء الله ما شاء الله. قل هو الله أحد الله
يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله العلي العظيم माशाल्लाह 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 माशाल्लाह। कलाम पाक आपने सुना, महफिल का बाकायदा आगाज़ हो चुका है। शायर कहता है कि ज़िक्र खुदा करे और ज़िक्र मुस्तफ़ा ना करे, ज़िक्र खुदा करे और ज़िक्र मुस्तफ़ा ना करे, हमारे मुंह में हो ऐसी जुबान खुदा ना करे। ऐसे नहीं मैं चलूँगा, आपने मेरे साथ चलना है। मैं आपका भेदी हूँ, आप मेरे भेदी है, और मैं आपको जानता हूँ, आप मुझे जानते हैं। ऐसे नहीं चलने दूंगा। जिक्र खुदा करे और जिक्र मुस्तफ़ा ना करे, हमारे मुंह में हो ऐसी जुबान खुदा ना करे। और शायर कहता है किस नबी का जिक्र ना करे तो बात नहीं बनती, जिसके लिए शायर कहता है सर से लेकर पांव तक तनवीर ही तनवीर है, सर से लेकर पांव तक तनवीर ही तनवीर है। जो कहे सरकार वो कुरान की तफसीर है, सर से लेकर पांव तक तनवीर ही तनवीर है। जो कहे सरकार वो कुरान की तफसीर है। हुस्ने मुस्तफा को देखकर सोचती है ये दुनिया, अरे वो मुसव्विर कैसा होगा जिसकी ये तस्वीर है।